امان، او امان. چيم نه ته هن ڪميني جو نالو نه وٺ منهنجي اڳيان. امان، پوري ڳالهه ته ٻڌ منهنجي. ڇا ٻڌان؟ ڇا ٻڌان تنهنجي ڳالهه؟ ٻڌاء. امان، ڪاوڙ نه ڪر. شانو اهڙي ڇوڪري ناهي. ۽ ذري گهٽ تنهنجي ڀاء جو سر ٿي ڏئين ۽ تون چوين ٿي ته اها ڇوڪري اهڙي ڪانهي. هائو امان، مان وري به چوان ٿي ته شانو سٺي ڇوڪري آهي. نالت هجئي ڇوري، نڀاڳي ڀاء جي دشمن. امان تون پهريان منهنجي پوري ڳالهه ته ٻڌ. ڇا ٻڌان تنهنجي ڳالهه؟ امان هن ويچاريء ڏاڍو پڇتايو آهي. ڀلي ڏاڍو پڇتايو اٿس. ان وقت خيال نه آيو هن کي؟ امان هوء ان وقت ڪاوڙ ۾ هئي. ڪاوڙ ۾ هئي؟ ڇا ڪيو هو منهنجي ٻچڙي؟ پر ان جي ذميدار به ته تون آهين، تون نڀاڳي. پيٽ جي ڳالهه هلي ان ڇوريء کي ٻڌائين ۽ هاڻي آئي آهين ان جي وڪالت ڪرڻ. مان مرندي مري وينديس، پر ڪڏهن به ان ڇوريء کي هن گهر ۾ نون ڪري نه آڻينديس. ڏسان ته ڪيئن ٿو خانو هن سان لائون ڏئي هن گهر ۾ وٺي اچي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.